السلام علیکم دوستو، میں ہاں محمد وسیم تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملک وسیم ولاگ۔ دوستو، میݙی اڄ دی ویڈیو کوں شروع کرݨ توں پہلے اگر کہیں دوست بھرا میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے میݙے چینل کوں جلدی نال چیک کریسو سبسکرائب۔ ولا کرنے ہیں دوستو مزیدار ویڈیو شروع۔ دوستو، تہاکوں نا اڄ نویں ویڈیو دے نال حاضر تھیندے پئے ہیں، نویں ویڈیو نال۔ ساݙی دوستو گندم نا، میݙے چچا جان دی گندم کٹیج ڳئے تے او ولا ہݨ ڳنڈھیں تبدیل تھی لاتھی ہے گندم۔ ڳنڈھے ٻدھے لاتھے، او تہاکوں ݙکھیندے ہیں دوستو، ذرا ویٹ کریسو۔ تہاکوں نظر آندے پئے ہوسن دوستو، تہاکوں ولا نال کر تے تہاکوں ولا ݙکھیندے ہیں۔ دوستو، اے نظر مریسو، اے ہے وے ساݙا، اے ہن وے ساݙے ڳٹھے تے اے ہݨ ٻدھے لاتھن تے ولا ہیکوں ہݨ چا چا تے ولا ہݨ ہیکوں نا ولا علیحدہ کریسوں تے ولا مطلب علیحدہ کیا، مطلب کہ اکٹھا کریسوں۔ دوستو، نظر پئے مریندے ہوسو سارے، جیکوں اردو زبان وچ آہدن گٹھے، لیکن اساں ایکوں سرائیکی زبان وچ سݙیندوں ڳنڈھے۔ دوستو، تہاکوں قریب نال ہک ݙکھا ݙیوں، اے نظر مریسو۔ دوستو، اڄ ساݙے ماشاءاللہ میݙے چچا جان دی گندم ساری کٹی ہوئی ہے۔ دوستو، ایں تقریباً 1 ویگھے دے اندر کتنا ڳنڈھے ہوندن ساکوں ہݨ اے تے پتہ کائنی، ولا وی میں کل تہاکوں کنفرم کر تے ݙسیساں جو 1 ویگھے اچ نا چوکھے ڳٹھے ہوندن، ڳنڈھے ہوندن۔ تے دوستو، اے نظر مریسو ولا ہنے ڳنڈھیاں کوں ہک چنڳی جاہ تے اکٹھا کر تے ولا تھریشر سݙویسوں اور تھریشر سݙوا تے ولا نا دوستو اینکوں مطلب کہ پسویسوں ولا دوستو، تھریشر دے سٹ تے ولا داݨے دوستو نکلسن تے انشاءاللہ۔ دوستو، تہاکوں او ماحول وی انشاءاللہ ݙکھیسوں اساں تھریشر والا، جو اساں تھریشر نال کیویں ڳہیندے ہیں۔ او میݙا اڄ کزن نا سعودی عرب ڳئے تے تہاکوں میں پہلے پچھلے ویڈیو ݙکھا ݙیاں کہ میݙا ماما تے اور میݙا کزن پرنٹ لاوݨ ڳئے ودے ہن، لیکن اڄ او چلے ڳئے سعودی عرب کماوݨ واسطے دوستو۔ تے ذرا ہس سانگوں لیٹ تھی ڳئے، میں شام the time تھی ڳیا، اذانے the time تھی ڳیا، روزہ دوستو، روزے the time تھی ڳیا کھلݨے، مطلب کہ روزہ دوستو کھولݨ the time تھی ڳئے۔ تے ولا ہݨ میں بعد اچ آیا، میں ہم دوستیں کوں حاضری ݙے گھناں۔ کوئی نویں ماحول نال دوستو حاضر تھئے ہیں اڄ۔ دوستو، ڈھیر شام تھی ڳئی ہے تے اندھارا کافی تھی ڳئے تے اتھاں ہی کرنے پئے ولاگ دا اینڈ۔ امید کرنا میݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر میݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تے میݙے چینل کوں ضرور سبسکرائب، کمنٹ، لائک، شیئر کریسو۔ Thank you دوستو، thank you, کمال مہربانیاں۔